الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه المكرمين المطهرين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. مختصر ٹائم ٹی آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم نا شان، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائفے: انا اول الناس خروجا اذا بعثوا، کہ قیامت نا دے اکی ہرا وخت آ مخلوق آک میدان محشر ٹی جمع مرور، تینا تینا قبر آتان پیش تمور، تو کل آن مہالو کنا محمد الرسول اللہ نا قبر شق مرو اور ای اوکا پیش تموٹ۔ وانا خطیبهم اذا انصتوا۔ قیامت نا دے اٹی رب العالمین نا بارگاہ ٹی کس اسے جرات مروف کہ ہیت کے، او دے اکہ خطیب اور ہیت کروکا ای محمد الرسول اللہ مروٹ۔ وانا مستشفعهم اذا حبسوا۔ قیامت نا دے اکی ہرا وخت آ مخلوق تینا خید اٹی گرفتار مرو، او دے اکی حضرت آدم علیہ الصلوۃ والسلام آن ہلیسہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام اسکا ہر نبی آ چکر خلور، کہیں گے اور نبی، اذهبوا الی غیری، میرے نبی کی زبان پر انا لہا ہوگا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائفے، وانا مبشرهم اذا یئسوا، ہرا وخت آ مخلوق مایوس مرور، اوفتے خوشخبری چوکا ای محمد الرسول اللہ مرور۔ الکرامۃ والمفاتیح یومئذ بیدی، قیامت نا دے اکی حمد نا جھنڈا اور تمام رب نا رحمت نا خزانہ غاتا چابی، جنت نا چابی کنا محمد الرسول اللہ نا دوٹی مرو۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائفے، انا اکرم ولد آدم علی ربی، رب العالمین نا بارگاہ ٹی کل آن عزت والا ای محمد الرسول اللہ اٹ۔ اے مسلمان، دا ننا آقا و مولا صلی اللہ علیہ وسلم نا شان ءِ۔ سرکار فرمائفے، انا اول من یحرق حلق الجنۃ، کل آن مہالو جنت نا دروازہ ءِ کھڑکیفوکا بھی ای محمد الرسول اللہ اٹ۔ جنت نا دروازہ ءِ کھڑکیفوکا ای اٹ۔ فیفتح اللہ لی، اللہ پاک کنکہ جنت نا دروازہ ءِ ملو، فیدخلنی ہا، اللہ پاک کنے جنت ٹی داخل کرو، ومعی فقراء المؤمنین، اور کنا مومن آتا ہرا فقیر آکو دافک بھی کنتو اوار جنت ٹی داخل مرو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے، اللہ اکبر، اذا اراد اللہ ان یصدع بین خلقہ، ہرا وخت آ رب العالمین قیامت نا دے اکی فیصلہ کننگ خواہو، ارادہ کرو کہ مخلوق نا نیام اٹی فیصلہ کیو، اربا کھربا مخلوق مچو، حضرت آدم علیہ السلام آن ہلیسہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام اسکا انبیاءک موجود ءُ، صحاباک موجود ءُ، تابعین، تبع تابعین، کل مخلوق موجود ءُ۔ اللہ نا محبوب فرمائفے، نادی مناد، اسہ توار خلوک اس توار خلو، این احمد و امتہ، نبی آخر الزمان ہرادے اور اونا امت ہرادے۔ قیامت نا دے اکی سرکار فرمائفے صلی اللہ علیہ وسلم، فنحن الآخرون الاولون، نن آخریک بھی ننن اور اول بھی ننن، ونحن آخر الامم، کنا امت آخریکو امت ءِ، لیکن و اول من یحاسب، حساب کتاب نا ٹائما رب العالمین ایلو نبی تا امتی تے حکم فرمائفو، فتفرج لنا الامم عن طریقنا، ایلو امت آک ننا کسر ءِ یلہ کرسا کرور، بابا گدریفو محمد رسول اللہ نا امت ءِ۔ فنمضي غرا محجلين من اثر الطهور۔ ہرا کہ مسلمانک پنچ وخت نماز خوانیرک، وضو کیرک، اور اوفتا ہرا اعضائے وضو کو، دا اعضائے وضو قیامت نا دے کہ چھانڑدہ نا توبے آنبار چلکسا کرور، کل پارور کہ دا دینو۔ گڑاس امتیک تو ہنداخس توار کرور کہ كادت هذه الأمة أن تكون أنبياء كلها، ننے تو دا معلوم مرے کہ دا رست امت نبی ءُ۔ اللہ اکبر۔ دا نبی پاک علیہ الصلوۃ والسلام نا شان ءِ۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم ہرا وخت آ پیدا مس، آخری کو ہیت ءِ، قصہ مختصر، اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم پیدا مس، سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ زکیہ نفیسہ بی بی آمنہ رضی اللہ تعالی عنہا نبی پاک نا اماں فرمائفنگ ٹی ءِ۔ فرمائفک کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ہرا وخت آ پیدا مس، غائب مس، غائب آن بعد ظاہر مس۔ فإذا أنا به مدرج في ثوب صوف بيض وتحته حريرة خضراء۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ظاہر مس تو پیہنو پچ اسے ٹی لپٹینگوک ءِ اور خرن و ریشمی و پچ اسے نا زیہا تخوک ءِ۔ پچ پیہنکا اور ہرانا زیہا اسک اود خرنکا۔ مستی دینٹ سمجھورے۔ وقد قبض على ثلاثة مفاتيح من اللؤلؤ والرطب۔ گوہر شاداب نا مسہ کنجی کنا چنا محمد الرسول اللہ نا دوٹی اسرک۔ او ہرا کنجیک اسرک؟ وإذ قائل يقول، اسہ پاروک اس پاننگ ٹی اسک، قبض محمد على مفاتيح النصر ومفاتيح الربح ومفاتيح النبوة، کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نصرت نا چابی تا زیہا قبضہ کرینے، نبوت نا چابی تا زیہا قبضہ کرینے، اور قیامت اسکا ہنت بھی نفع سے دا نفع نا چابی تا زیہا محمد رسول اللہ نا قبضہ ءِ۔ کنا چنا واپس غائب مس، وقفہ سے آن پد ظاہر مس۔ تو سبحان اللہ، اسہ پاروک اس توار کرے، ہندا ہیت ءِ مچرک صحیح طریقہ اٹ دادے پارے اور تقریر بھی ختم ءِ۔ ارٹمیکو توار کروک آن توار کرے، اللہ اکبر، حدیث نا لفظ آکو، توار کرے، بخ بخ۔ براہوئی اٹ ترجمہ تہ ارے، اردو اٹ ترجمہ تہ ارے، واہ واہ۔ انتے ترجمہ تہ؟ مچ زور آن کا تا۔ واہ واہ، بخ بخ، قبض محمد علی الدنیا کلہا۔ اے واہ واہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام رس دنیا نا زیہا قبضہ کرے۔ رس دنیا نا زیہا قبضہ کرے۔ لم یبق خلق من اہلہا الا دخل فی قبضتہ۔ دنیا ٹی ہنتس بھی ارے، آسمان زمین، جنت ملائک، سمندر حور پری، قیامت نا دے اسکا ہنتس بھی دا دنیا ٹی ارے، دا کل نا زیہا محمد رسول اللہ قبضہ کرے۔ دادے ننا نبی نا شان، لیکن اوکا باوجود فرمافک، ولا فخر، کنے ہچو فخر افک۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔